يلا عندي راح يغسل ايده. صاري. جيبوا لنا جدول خلينا ننام. بس تحديات. واول تحدي شنو هو؟ ليش ما تعرف؟ زين انا ليش جبتك من المغسلة؟ مد ايدك هيجي اثنيناتهم اثنيناتهم. هاي فلوسك اخذت منك 1000. لا كذب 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 كذب، هذا 1000. تريده؟ راح اعطيك اياه اذا اخذته. لا مو هيك مو هيك مو هيك، اوقف. وهسه راح افتح المغسلة. هسه تكون تاخذ ال1000 بدون ما تسد المغسلة، بدون ما تهده، تكون طالعه من المي. لا هيك تبلل. لا ما يصير اصلا، هو يكون مي يخليه يجري هواي، بس يعني عملت توفير الماء، انت راح تطول. لا لا استعجلش تبلل، يعني يقول لك اذا تبلل حتى لو قطرة ولا هيك راح تبلل علوش، راح تبلل وتخسر. اذا خسرت بعد ما لك محاولة. لا ما يرهم من جوا، من جوا ايضا متروس مي اصلا، تكون الا شقه. لا انت فليت ايدك، فليت ايدك. يلا ما صرت تفل ايدك وما صرت تسد المغسلة. لا فلته؟ تجي خسران. شنو؟ ما يجي. شنو؟ ما يجي، ما هناك. قصدك ما يعبر؟ ما يعبر. شنو وين؟ لأن هذا من الساعة. ليش تشمرها؟ وكون هي تثبت، وإذا سويت هيك عود قربتها وسويتها هذا غش وتتعاقب. وكل ما مثلا تسويها تقدر تكتب ألف لو 1 2 3. قلت اكتب اكتب يلا اكتب. اكتب. جيب كنسة، روح جيب كنسة، لا تكسر زي جيب كنسة علوش، جيب كنسة يلا ابدأ. وهسه عاد شنو تريد؟ جائزتك مو؟ شنو هي؟ هذا أول ربع تحصله مني، لا يا وقع. بس بعد ما أعطيك. اخ لو علوش يشوف الفيديو مليان غش ترى. ليش؟ من ما يهدي غرقان. غرق قلبك؟ ايه غرق عقلي وقلبي بس. ترست مي؟ ترست مي؟ طيب المي؟ ليه كذا؟ غرق قلبك؟ قلبك يحتاج أكسجين؟ مرحبا ويا مسهلا، والوطن أمن وسلام. أكبر العيد يا. هذا علوش عود قالنا نجيبه ويانا، قالنا نجيبه ويانا. تعال هسه نام الإمام علوش، نام نص الإمام علوش، نام. واحد ينام نص الإمام. مش نايم؟ لوش.